جی، بسم اللہ الرحمن الرحیم۔ سب توں پہلے تمام دوستاں کوں بندہ ناچیز رضوان قلندری دی طرفوں السلام علیکم۔ دوستو، کہ جیویں کہ تہاکوں پتہ ہے کہ میں سرائیکی وسیب نال میرا تعلق ہے، تساں میرے کوں کافی سارے فلماں اور ڈرامے وچ بھی ݙٹھا ہوسی۔ اور اوں توں بعد جناب اڄ میں حاضر تھیاں خصوصاً ایں واسطے کہ جھوک ٹی وی اساں ہک لانچ کیتا ہے تہاݙے واسطے، وسیب دیاں محرومیاں واسطے، وسیب دی آواز بݨسی جھوک ٹی وی۔ اور میں تمام دوستاں کوں گزارش کریساں، ہک چھوٹا جیہا آرٹسٹ ہووݨ دی حیثیت نال، تہاݙا وسیب زادہ ہووݨ دی حیثیت نال، تمام دوستاں کوں گزارش کریساں، جیڑھے لوگ میرے نال پیار کریندن، محبتاں کریندن، اور یقیناً تساں ڈھیر سارا پہلے بھی پیار کریندے وے میرے نال۔ اور اڄ میری گزارش اے ہے کہ تساں میرے چینل کوں، جھوک ٹی وی کوں سبسکرائب کرو، لائک کرو، اگر تہاکوں کوئی ویڈیو اچھی لڳدی تو کمنٹس کرو، اور انشاءاللہ تعالیٰ اے ٹی وی تہاݙے سرائیکی وسیب دی، پورے وسیب دی آواز بݨسی۔ اور انشاءاللہ تعالیٰ اے یوٹیوب چینل ہے، اڄ اساں یوٹیوب چینل توں آغاز کیتا ہے، ہک ݙیہاڑ ایسی ہوسی تے تہاݙیاں محبتاں میرے نال ایویں رہیاں تے ہک ݙیہاڑ سیٹلائٹ ٹی وی بݨسی۔ تے بہت مہربانی، اپݨیاں خوبصورت دعاواں وچ میرے کوں یاد رکھیسو۔ میں تہاݙا اپݨا میزبان، تہاݙا اپݨا دوست رضوان قلندری، اور حاضر کیڑھے واسطے تھیاں؟ جھوک ٹی وی واسطے۔ اور میرے جھوک ٹی وی کوں ݙیکھݨا نہ بھلسو، سبسکرائب کریسو، لائک کریسو، کمنٹس کریسو، اور انشاءاللہ تعالیٰ اساں خوبصورت پیغامات، خوبصورت لوگاں دی ایندے چ بیٹھک وی ٻلھیسوں، ایندے چ اچھے اچھے پروگرام وی گھن کے آسوں، اور باقی جیڑھے سارے مسائل ہن او وی ڈسکس کریسوں۔ مختلف علاقیاں توں خبراں وی تساں سݨسو ایندے تے، اور انشاءاللہ تعالیٰ اساں امید کریسوں کہ اساں تہاݙی امید تے پورا اتروں۔